الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. إلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قال ابن إسحاق: لما كان اليوم السابع ذبح عنه جده عبد المطلب وقام بأمره كما يجب ودعا قريشا وأطعمهم وأكرمهم. فلما أكلوا قالوا: يا عبد المطلب ما سميت ابنك؟ قال: سميته محمدا صلى الله عليه وسلم. فقالوا: قد رغبت عن أسماء آبائك. قال: أردت أن يحمده من على الغبراء. محمدا سموا نبي الهدى وهو أحق الناس بالحمد. صلى عليه الله ما أشرقت شمس الضحى في ذلك السعد. فلما كان وقت ظهور أسراره وإشراق الكون بأنواره، فبينما آمنة رضي الله عنها في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة ولم تشعر إلا وقد أشرق في بيتها النور وعمها الفرح والسرور، وأقبلت الملائكة والحور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واحتفالهم بقدوم الحبيب همسا. وكيف لا وسيد العالمين في بيتها أمسى. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى السرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالحجج. صل رب العالمين على سيد الكونين والسرج. ومريضا أنت زائره قد أتاه الله بالفرج. فاز من قد كنت بغيته والسما في أرفع الدرج. صل رب العالمين على سيد الكونين والسرج باذلا في الحب مهجته سامحا بالروح والمهجي. يا كريم الجود راحته فكفيت البحر واللجج. صل رب
رب العالمين على سيد الكونين والسرج أنت منجينا من الحرق من لهيب النار والأجج ذنبنا ماحي لا يمنعنا من ظروف الدمع والعجج صل رب العالمين على سيد الكونين والسرج حبكم في قلبنا محو من رئين الذنب والحرج صبكم والله لم يخب لكمال الحسن والبهج صل رب العالمين على سيد الكونين والسرج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرجي صل رب العالمين على سيد الكونين والسرج ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين والسرج. അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ, ഞങ്ങൾ കുറഞ്ഞ സമയം നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദ്ഹ് പാടി പറഞ്ഞു. അല്ലാഹുവിനെ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഈ മൗലിദിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങളും നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റബീഉൽ അവ്വലാണ് കടന്നു വരുന്നത്. ഒരുപാട് മൗലിദുകൾ പാരായണം ചെയ്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളിലേക്ക് സ്വലാത്തുകൾ ചൊല്ലി അവിടുത്തോടടുക്കാനും നിന്നോടടുക്കാനും അല്ലാഹു ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ, മർളിയായ സിയാറത്ത് നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് എന്ന് പച്ചക്കുബ്ബ നോക്കി പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. മരണസമയത്തും മരണാനന്തര ജീവിതത്തിലും അല്ലാഹുവേ ആഖിറത്തിലും സ്വർഗ്ഗലോകത്തൊക്കെ മുത്തുനബിയുടെ സ്വഹ്ബത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. നീ നൽകണേ അല്ലാഹ്. ഒരുപാട് തവണ മനാമിലും യഖ്ലത്തിലുമായി അവിടുത്തെ പൂമുഖം കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങൾ പ്രതിസന്ധികളൊക്കെ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ പ്രളയം കൊണ്ട് വെള്ളപ്പൊക്കം കൊണ്ട് എല്ലാം വലിയ പ്രയാസത്തിലാണ്. അല്ലാഹു നീ റാഹത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നിൻ്റെ അദാബിനെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു, ജോലി സംബന്ധമായ പ്രയാസമുള്ളവരുണ്ട്, എല്ലാം റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്. ആ പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളൊക്കെ എത്രയും പെട്ടെന്ന് വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വേറെയും ഒരുപാട് ആളുകൾ മക്കളില്ലാത്തവർ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ മനസ്സിൽ എന്തെല്ലാം മുറാദുകളുണ്ടോ എല്ലാം ഈ മൗലിദിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. അൽഹംദുലില്ലാഹ് الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات
وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ووليك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام، وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع، إنك مجيب سامع. وأن تصرف عنا الطاعون والبلاء وتعصمنا من إنزال قهرك والوباء وتحجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر الوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين يا أرحم الراحمين. അതുപോലെ നമ്മുടെ മുത്തഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്ക് സംഭാവനകൾ അയച്ചവരുണ്ട്, എല്ലാ ദിവസവും അയച്ചുകൊണ്ടിരിക്കുന്നവരുണ്ട്, ഇനി അയക്കാമെന്ന് മനസ്സിൽ ആഗ്രഹം വെച്ച് നടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു തആല എല്ലാവരുടെയും സദഖകൾ കബൂലാക്കട്ടെ. അല്ലാഹുവിൻ്റെ ദീനിന് വേണ്ടി ചെയ്യുന്ന സദഖകളാണ്. അതൊക്കെ പാരത്രിക ലോകത്ത് കാണിക്കപ്പെടുന്ന അവിടെ വലിയ മുതൽക്കൂട്ടാകുന്ന സദഖകളാക്കി അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരിലേക്കൊക്കെ ആ സദഖയുടെ സവാബിന് അല്ലാഹു തആല എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ മുറാദുകൾ പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല റാഹത്തിലാക്കി തരുമാറാകട്ടെ. മുറാദുകളൊക്കെ അല്ലാഹു തആല ഹാസിലാക്കി തരട്ടെ. നമ്മുടെ മുഴുവൻ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. നമ്മുടെ വീടുകളിലൊക്കെ അല്ലാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. സന്താനങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല സ്വാലിഹീങ്ങളാക്കി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ ബിഫദ്ലിഹി. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.